ٹھیک ہے، خوش ہووے، امید کرنا سارے دوست ٹھیک ہوسن۔ میں وی تہاݙے بھراواں دی دعا نال ٹھیک ہی ہاں۔ اڄ سئیں اساں اتھوں لنگھدے پئے ہاسے تے چاچا لئی ٻیٹھے ڳڑ تے ککو، تے میں آکھیا سئیں چاچے نال گپ شپ لاؤں تے اوندے کولوں ریٹ دی معلومات گھنوں۔ میں آکھیا دوستاں شیئر ہی کروں۔ تے نال ایݙوں دیسی فریش ڳڑ ہی بݨدا پئے، او ہی اڄ تہاکوں ݙکھینے ہیں۔ اڄ ویڈیو تھیوݨ والی ہے مزیدار، تساں سارے نال رہوݨے، ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو پوری ݙیکھݨی ہے۔ انشاءاللہ اڄ والی ویڈیو تہاکوں ٻہوں ہی مزہ آوݨ والا ہے۔ ہݨ آپاں آ ڳئے ہیں سئیں اتھاں کنے چاچے کول، اتھوں دیسی ڳڑ بݨیا پئے، او تہاکوں ݙکھینے ہیں دیسی ڳڑ۔ اے سئیں میوے والا ڳڑ بݨیا پئے، دیسی وی آئی پی ڳڑ ہے سئیں۔ جیڑھا بندہ ہی گھنݨا ہووے نا، اے سئیں خانقاہ شریف دے نال ہے مستی دیرہ، اتھاں کنے ہے سئیں ڳڑ۔ جیڑھے ساݙے اتھوں دے نال والے انہاں کوں تاں پتہ ہے مستی دیرہ کتھاں ہے، جیڑھے دور پرے دے لوک ہن انہاں کوں پتہ کائنا ہوسی۔ تے اے سئیں ککو، مزہ ہی ٻہوں آندے، یقین منو۔ ککو جیویں کھویندے نا مزہ آندے۔ تے نال اتھاں کنے سئیں شکر ہی پئی ہے سئیں، اے تہاکوں شکر نظر آندی پئی ہے، اے شکر ہی ہے پئی۔ اے نال چاچا سئیں ٻیٹھے۔ چاچا سئیں کیا حال ہے؟ ٹھیک ہے وے چاچا؟ چاچا ڳڑ کیویں لایا وے؟ 150 روپے کلو۔ تے شکر؟ 180 روپے۔ اے بوتل ککو والی؟ 260 روپے دی۔ اے سئیں ریٹ معقول ہے، ہول سیل ریٹ ہے۔ اتھوں کنے آؤ، چاچا رعایت نال تہاکوں ݙیسی۔ آ تے اتھوں کنے تساں گھن سڳدے وے۔ ریٹ تساں سݨ گھدن۔ جیڑھا بندہ آسی تے چاچا سئیں، جیڑھا بندہ آوے سپیشل رعایت نال ݙیوائے ول۔ اے سئیں ڳڑ ہے وے سادہ، میوے والا ڳڑ تہاکوں پہلے ݙکھایا سے، اے سادہ ڳڑ ہے۔ آؤ تہاکوں ول ہک واری میوے والا ڳڑ ݙکھا ݙیوں۔ اے پئے تے سئیں میوے والا ڳڑ۔ ایندے وچ سئیں بادام لڳے ہوئے ہن، مونگ پھلی لڳی ہوئی ہے، ڳری لڳی ہوئی ہے۔ اے وی آئی پی ڳڑ بݨیا ہویا سئیں۔ اتھاں آؤ۔ اے وی چاچا، ایندا کیا ریٹ ہے؟ اے سئیں 400 روپے کلو ہے وے۔ دھپ دی وجہ توں سئیں ویڈیو ساری ساری دھندلی نظردی پئی ہے، کیونکہ سامݨے سورج ہے پیا ہے تاں سردیاں، لیکن دھپ اڄ ٹائٹ لڳدی پئی ہے۔ آئے ہݨ تساں ڄلدے پئے ہیں، تہاکوں اے فریش ککو بݨدا پئے، فریش ڳڑ بݨدا پئے، اتھاں کیتی ڄلدے ہیں، تہاکوں او چیک کروینے ہیں۔ اے سئیں فریش شکر بݨی پئی ہے۔ اے سامݨے تہاکوں نظردی پئی ہے۔ اے سئیں نال فریش ڳڑ بݨیا پئے، اے تیار ہے۔ اے نال سئیں بھٹی چلدی پئی ہے ماشاءاللہ۔ اے ݙو بھائی ٻیٹھے ہن اتھاں، ہک چاچا سئیں ٻیٹھے، ہک اݙو ٻئے پروں بھائی ٻیٹھے ہن، اے بھا سریندے ٻیٹھے ہن تے نال کم تیار تھیندا پئے۔ حاجی صاحب کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے سئیں چوکی دیر اچ نکل آندے ڳڑ؟ 2 گھنٹے لڳدن ہک گاݨی تے۔ واہ بھئی واہ۔ اے سئیں تساں ݙیکھ گھدے فریش ڳڑ ہے۔ اے سئیں دی بھٹی بݨی کھڑی ہے۔ ساݙے نال سئیں ہک دوست ٻیا وی ہے، اوندے نال وی تہاݙی گپ شپ کرینے ہیں۔ پہلے وی او اپݨی ویڈیو چ آ چکے۔ اڄ بڑے عرصے بعد انہیں ٹائم ݙتے تے ول اوکوں ہی ملدے ہیں تے اوندے نال گپ شپ ہی کرینے ہیں۔ ٹھیک ہے، ہݨ اوندے کول ڄلدے پئے ہیں۔ او یقین منو، او بڑا ہی بندہ گڈ ہے وے۔ السلام علیکم۔ سئیں وعلیکم السلام، ندیم بھائی، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے وے سئیں، طاہر بھائی تساں سݨاؤ، ٹھیک ہے؟ مالک دا سئیں، الحمدللہ۔ کتنا مصروف ہے وے سئیں، اڄ اتنی عرصے بعد نظر آئے؟ بس سئیں، روزی روٹی تے کرݨی ہوندی ہے نا سئیں، کیا کروں سئیں، ول ٻالاں دی روزی وی کرݨی ہے تے شغل میلہ وی نال دے نال کرݨا ہوندے۔ لالا پہلے روزی تے بعد کوئی ٻیا کم۔ اے تاں پکی ڳالھ ہے، ٻالاں دی روٹی پہلے کرو، شغل میلہ بعد اے تاں سئیں دنیا داری ہوئی ہے تے چلدا رہسی نظام۔ اڄ کل اچ جیلے ٹائم بݨا تے ایویں ویڈیو بݨا گھنے ہیں، ورنہ اپݨی روزی اچ مست رہنے۔ ٻیا تساں ٹھیک ہی وے، خوش ہی وے، راضی وے؟ شکر الحمدللہ سئیں۔ جی سئیں بھائی جان، تساں ٹھیک ودے وے، اللہ تہاکوں خوش رکھے۔ ندیم بھائی جیویں محنت کریندے، اللہ سئیں ایندی ٻانہہ پکڑ گھدی ہے تے مزید ہی اللہ سئیں تہاکوں کامیابی ݙیوے۔ ساݙے دعائیں ہیں، اساں تہاݙے چھوٹے بھرا ہیں۔ آمین۔ ساکوں دعاواں یاد رکھا کرو تے یار تھوڑی جی میرے چینل دا ناں ہی تاں ݙسو چا نا سئیں۔ سئیں، سرائیکی کاکا 101۔ جی ہاں، شکر ہے سئیں، یاد ہے۔ میں کدے بھلے ودے ہوسن، بڑے عرصے بعد ہے سئیں آئے نا ساݙے کول۔ اڄ میں شاید بھل ڳئے ہوون۔ اڄ اساں آئے ودے ہیں بڑی دور اوچ شریف، اوچ شریف آئے ودے ہیں ویڈیو بݨاوݨ واسطے۔ تے اتھاں کولو ݙٹھے تازہ سپیشل جیڑھا ڳڑ ہوندے نا، تازہ سپیشل ڳڑ بݨدا پیا ہئی۔ اور یقین کرو بڑی محنت نال اور ڳڑ بݨیندے اور بڑی محنت تھیندی پئی ہے اوں ڳڑ دے تیار تھیوݨ۔ لوگ یقین کرو اتنی محنت اساں کݙاں نہیں ݙٹھی، اتنی گرمی ہے اور اتنی دھپ ہے نا، اتھائیں کن ٻہہ تے او خالص تیار مال تیار کریندے پئے ہن۔ اساں ݙٹھے، یقین کرو اساں 2 کلو ڳڑ تے گھدی وینے ہیں، انہاں دی محنت کوں ݙٹھے نا، یقین کرو بڑا ہوتا ہے۔ اور انہاں دی محنت ہے، اللہ انہاں کوں کامیابی ݙیوے۔ آمین، آمین، ضرور کرے۔ صحیح ہے، چھوٹی جئی ریکویسٹ ہوندی ہے ساݙی وی، تو میری ٹک ٹاک I D ہوندی ہے یار، میرے کوں سپورٹ کیتا کرو، طاہر پرنس 002 ٹک ٹاک the I D دا ناں ہے سئیں۔ لائک کریسو، فالو کریسو، کمنٹ کریسو، جیویں ایکوں سپورٹ کیتے وے، اونویں چھوٹے بھرا کوں وی سپورٹ کرائے۔ بڑی مہربانی، اللہ خوش رکھے تہاکوں۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔ بہت مہربانی۔ اے سئیں طاہر بھائی ہن پئے، انہاں دی تساں گفتگو سݨدے پئے ہاوے۔ اے سئیں ساݙے ٻہوں اچھے دوست ہن، انہاں دی ٹک ٹاک I D ہے، اگر جیڑھا دوست ونڄݨا چاہوے تاں ونڄ سڳدے۔ اے انہاں دے ٻہوں ہی پیارے ویڈیو بݨے ہوئے ہن، اتھاں ویسو تہاکوں یقین کرو انہاں دی I D تے بڑا ہی مزہ آسی۔ میݙی I D دا ناں تساں ݙسا۔ انہاں دی I D دا ناں ہے سئیں طاہر پرنس 002۔ تے اے محنت کریندے، یقین منو بڑی وی آئی پی ویڈیو ہوندی ہے۔ تے اساں سئیں ویندے پئے سے اوچ شریف تے رستے چ اے مسجد دے ہے پمپ، اتھاں کنے رکے ہیں، پٹرول پوائے سے تے نال کولو ہے، اتھاں کنے دیسی گڑ لڳ بݨیا پیا ہے۔ بڑا خالص تیار تھیندا پئے، یقین کرو انہاں دی ݙکھا نا پچھوں ذرا بابے ہوݨی کم کریندے پئے۔ اے سئیں بڑی محنت کریندے پئے اور یقین کرو سامݨے اے ݙیکھو گڑ بݨدا پئے سئیں، نال بھٹھی وی لڳی پئی ہے۔ اتنی محنت ہے نا انہاں دی، اتنی محنت ہے کہ کیا ݙساں تہاکوں۔ فل گرمی ہے، گرمی دے وچ ٻیٹھن تے اور بھا دے اڳوں ٻیٹھن، خالص تیار کریندے پئے، بالکل کوئی ملاوٹ کائنی، بالکل ہک نمبر گڑ ہے بھائی جان۔ جی ہاں، یقین منو مزہ آسی۔ اے خالص ہے، جیڑھا آپ بازار وچ گھنے اوندے وچ والی کوئی شک ہوندے، لیکن اے تاں اپݨے اکھیں دے سامݨے تیار تھیندا پئے۔ ایہو سویں جاہ تے بندہ ونڄ تے چیز گھنے نا، ول کرینے اسیں اینڈ تے انشاءاللہ اڳلی ویڈیو وچ ملاقات کریسوں۔ اللہ حافظ۔